İnşallah. Hadi. الله تبارڪ و تعاليٰ جا ڪروڙها ڪرم ۽ احسان جو رب ڪريم توهان ۽ اسان کي انساني صورت نصيب فرمائي. والد محترم حضرت سائين مولانا محمد قاسم سومرو صاحب فرمائيندا آهن ته جڏهن مان ڪتي کي ڏسندو آهيان ته مون کي رحم ايندو آهي. دل منهنجي ڀرجي ايندي آهي. فرمائيندو آهي جڏهن ڏسندو آهيان ڪتي ويچاري کي ته هڏڙي ڳولڻ جي لاء هتي نوسيندو، هتي نوسيندو، هتي نوسيندو، جاٿي ويندو سڀ ڪو دڙڪو ڏيندس، نڪر ڪتا. بلڪل. جنھن جي ڪري الله سائين اسان کي اھڙي صفت ڏئي ڇڏي. الله الله ڪري سگھي پر الله پاڪ توھان ۽ اسان کي انساني صورت عطا فرمائي. ٻيو رب ڪريم جو قرب ۽ ڪرم اھو آ ته الله تبارڪ و تعالي توھان ۽ اسان کي پنھنجي محبوب ڪريم جو امتي فرمائي. سبحان الله. اهو الله جو وڏو احسان، وڏو قرب ۽ ڪرم. سائين فرمايو، اڳين امتن ۽ منهنجي امت جو مثال ائين آهي، جيئن هڪڙو ماڻهو بنگلو پيو ٺهرائي، مزدورن کي مزدوري جي لاء آندئين، چيو مزدوري ڪيو. صبح کان وٺي ٻيپهريء تائين مزدورن مزدوري ڪئي. ان کي مزدوري ملي سئو روپيا. مالڪ مڪان چيو، مون کي اڃا تڪڙ. هاڻي ٻيپهريء کان وٺي جيڪو ٽيپهريء تائين مزدوري ڪندو، انهيء کي به مان سئو روپيا. مزدورن مزدوري ڪئي، انهن کي سئو روپيا. مالڪ مڪان چيو، نه مون کي اڃا تڪڙ. جيڪو ٽيپهريء کان وٺي سج لٿي تائين ٿورڙو عرصو مزدوري ڪندو، مان ان کي 200 روپيا ڏيندس. سائين فرمايو، پهريون مثال آهي يهودين جو، عمريون تمام وڏيون، اعمال تمام گهڻا، مزدوري ٿوري. ٻيو مثال آهي عيسائين جو، انهن جون وري عمريون انهن کان ٿوريون گهٽ، اعمال انهن کان ٿورا گهٽ، پر مزدوري انهن کي به سولي. ٽيون مثال آهي هن امت جو، عمريون تمام محدود، اعمال صفا ٿورا، پر مزدوري هنن کان ٻيڻي. سبحان الله سبحان الله. ڳالهه جيڪا سمجهه ۾ اچي ته سبحان الله به ڪندؤ. سبحان الله. مان سمجهان ٿو ته منهنجي ڳالهه سمجهندا منهنجو قلب کلندو. سبحان الله. عزيزؤ! دنيا جي جهان ۾ رب ڪريم جيڪي توهان ۽ اسان کي نعمتون ڏنيون اهي اڻ ڳڻيون. نعمت اڻ ڳڻيون. فرمائي ان تعدوا نعمت الله لا تحصوها فرمائي دنيا وارؤ جيڪڏهن توهان مون رب ڪريم جون نعمتون ڳڻيندؤ والله شماري ڪونه ڪري سگهندؤ، جاڏي نهار تاڏي نعمتون ئي نعمتون. سبحان الله سبحان الله سبحان الله. سائين سلام جنهن سان محبت هوندي آهي ان تي خرچ ڪبو آهي. جي سائين جنهن سان محبت هوندي آهي ان تي خرچ ڪبو آهي. اسان کي پنهنجي ٻچڙن سان محبت آهي تڏهن ته خرچ ڪيون ٿا. جي سائين. سمجهو ٿا نه جيڪڏهن محبت هوندي نه هوندي اهي اڄ به خرچ ڪونه ٿا ڪن. سمجهو ٿا ٻچا پريشان. جنهن کي محبت هوندي اهو خرچ ڪندو. ڪيترن ته عشق مجازيء تي ئي خرچ ايترو ڪيو جو گهر سڃا ڪري ڇڏيا. سڃا ٿي ويا. ڪنهن ملامت ڪندڙ جي ملامت به اثر ڪانه ڪندي. ڪير نه چوي ته ڀلا گهر سڃو ڪري ڇڏيو ڏائڻ ڇا ڪيو اٿئي؟ جي ته ڇا ڪيو اٿئي؟ محبوب جو مان حق ادا ڪري نه سگهيو آهيان. گهر ٻهاري ڇڏيئي ته ته به چوندو ته محبوب جو حق ادا نه ٿيو آهي. پر محبوب جي طرفان ڇڳل رومال مليس، سيني سان لڳائي چئون خدا گنج ملي، سڀ ڪجهه ڏئي ڇڏي. بيشڪ. ڇڳل رومال کي به چوندو گنج مليو ۽ پنهنجي طرفان سڄو گهر لٽائي ڇڏي ته به چوندو ڪجهه ڪونه. سمجهه لو رب ڪريم کي به محبوب ڪريم جو امت سان محبت. سبحان الله سبحان الله. سمجهه لو فرمائي ان تعدوا نعمت الله لا تحصوها. او دنيا وارؤ! جيڪڏهن مون رب ڪريم جون نعمتون ڳڻيو ته شمار ئي ڪونه ڪري سگهندؤ. جاڏي نهار رب ڪريم جون نعمتون ئي نعمتون. عزت ڏنئي، صحت ڏنئي، گهر ٻار ڏنئي، اولاد ڏنئي، الله اڪبر، اکيون ڏنئي، زبان ڏنئي، هر شيء ڏئي، هر نعمت ڏئي. فرمائي، قل، محبوب چئو، قل، متاع الدنيا قليل، محبوب چئو، هي دنيا جو جيڪو به سامان ڏنو اٿانو، مڙئي ٿورڙو، مڙئي گذارو، اهو ٿورڙو آهي. معنيٰ پاڻ سڀ ڪجهه جڏهن چئي، اهو ٿورڙو اٿو. سمجهو ٿا نه ڳالهه؟ ۽ ٻانهي جي محبوب جو امتيء جو ٿورو به گنج آ. بيشڪ. ٿورو به گنج آ. هاڻي ڳالهه سمجهو. انسان جي هڪڙي فطرت آ. انسان جي ڪا به نعمت کٽي نه، ٿورڙي به ڪا ذرو نعمت کٽل هوندس، دانهن ڪندو، مال کٽل آ، پورو ناهي. هاڻي ڳالهه ٿوري سمجهجو. بابا تنهنجو نالو ڇا آهي؟ جي عبدالباسط. عبدالباسط ڪلهه ٻڌوسين يار توکي بخار هو هاڻي ڪيئن اٿئي؟ حاجي بخار ڇڏي ويو آهي پر اڃا ٿورو مرو آهي. من مال اڃا ٿورو ڳالهايو کٽل مال اڃا کٽل ڳالهه سمجهي رهي. تنهنجو نالو ڇا آهي؟ متان ڪلهه يار ٻڌوسين تنهنجي اکين ۾ سور هيو هاڻي ڪيئن اٿئي؟ حاجي اکين مان سور ڇڏيو آهي پر اڃا ٿورو ڏڌ لڙاٽو پر اڃا مال کٽل آهي. توهان جو نالو ڇا آهي؟ محمد اسحاق. محمد اسحاق ڪلهه يار ٻڌوسين توکي مٿي ۾ سور هو هاڻي ڪيئن اٿئي؟ چيائين مٿي ۾ سور ڇڏيو آهي پر اڃا ٿورو جهلي ٿو. سمجهو ٿا نه؟ مال اڃا کٽل آهي پورو ناهي. اسان جو حال ڇاهي؟ گهر کان نڪتاسي ان ارادي سان وڃان پيو پنهنجي رب جي ذات جو معراج ڪرڻ جي لئه، وڃان پيو رب جي ديدار جي لئه، رب جي ذات جي عبادت ڪرڻ جي لئه، ڪچهري ڪرڻ جي لئه. هن وقت جيڪا نماز سائين هاڻ پڙهائي، فرض گهڻا رڪعت؟ چار رڪعت. ان ۾ منٽ گهڻا لڳندا؟ پنج. 5 منٽ، 5 منٽ ۾ انهي کي جيڪو ٺاهي پڙهيس، نه ته تون چل ۾ آئي. سمجهو ٿا؟ جي ها سائين. ٻن منٽن ۾ ڇا چوندا آهيون؟ بس 2 منٽ رڳو هتي بيهه ته مان نماز پڙهي وڃان. نماز پڙهي اچان. منٽن جا کي 2 منٽ هتي بيهه نماز پڙهي وڃان. هو جيڪو 5 منٽ ڪڍي آيا آهيون نماز پڙهڻ جي لاء. صورتحال ڇا آهي؟ ٻن رڪعتن کان پوء مڙس منجهي. لڳي ٿو ته ٽين ٿو پڙهان، نه بابا چوٿين ۾ هليو ويو آهي، نه پنجين تائين. معنيٰ ذهن ۾ الائي ڪيترا خاڪا، الائي ڪيترا خيال. جسم هتي، روح پيو ڪڻڪ لڙي، روح پيو بازار ۾ ڦري. ائين آهي يا ڪونه؟ توجه ڪجي. جيڪڏهن نعمت کٽل دانهن پيو ڪري، مال کٽل آ، جنهن وقت رب ڪريم کي پيا ڏيون، اهڙو پيا ڏيونس، جيڪو ڏسين پيو، ليڪن رب ڪريم جو قرب ۽ ڪرم، الله پاڪ فرمايو، ٻانها! گهٻرائين نه، تون اچي چڪو آن، تنهنجي حاضري لڳي چڪي آ، هاڻي ٻه پڙهيئي يا ٽي پڙهيئي، ٽي پڙهيئي يا چار پڙهيئي يا پنج پڙهيئي، سجدو سهو جو ڄڻ تنهنجو ڪم آ، ان ٽوٽي ڦوٽي اڌوري سڌوري عبادت کي قبول ڪرڻ مون رب جي ذات جو ڪم آ. شيخ سبحان الله. اڃا ٻي به ڳالهه توهان کي هڪڙي وچ ۾ سمجهايان ٿو. مثلا نماز ٿا پڙهون نه اسان، ان ۾ ڀلجي پياسين، خبر ئي ڪانه پئي ته الائي ڪاٿي آهي، خبر ئي ڪانه پئي ته الائي ڪاٿي آهي. هاڻي صوفي ٿئي يار نماز ۾ متان خيال هيڏي هوڏي ٿيو آ وري ٿو پڙهان نئين ڪري جائز نه اٿس هاڻي جائز نه اٿس. هاڻي پنج پڙهيائين، چار پڙهيائين، ٽي پڙهيائين، جيڪي به پڙهيائين، هاڻي اها نماز ختم ڪري ٻي پڙهي نه، انهي کي ئي سجدو سهو جو ڏئي پورو ڪندو، ڇا جي ڪري جو الله قدر دان آهي. سبحان الله. آيو آ بس تنهنجو قدر ٿي ويو. سمجهو ٿا نه ڳالهه؟ واه سائين. سبحان الله. هڪڙي پاسي پڙهائيندو هو، هڪڙو ڇوڪرو هيو، ان جو شاگرد، نالو هوس آچر. رمضان شريف جو روزو رکي ماء جي نصيحت پيو ڪياس، آچر پٽ روزو رکبو آهي ته رڳو کائڻ پيئڻ جو روزو ناهي. ڪوڙ به نه ڳالهائبو، گلا به نه ڪبي، گار گند به نه ڏبو، خامخواه بڪواس نه ڪبي. نصيحت ٿو ڪيان. مون کي اهڙا لفظ چيائين. بابي سائين کي ٻڌايم، بابو سائين هر تقرير ۾ بيان ڪندو آهي. ۽ ڪورو ڄٽ، ڪٽ ڪورو ڄٽ. ڏسي ڳالهه ٻڌ. مزدور ڪندا آهن مزدوري. مزدور جا قسم آهن ٻه. هڪڙا ڪم جا سچا، ڪم جا ڀلا، ٻيا وري ڪم جا ڪوس، تغاري کڻي پيا نهاريندا ته ڪير چوي نه کڻي. پيا ٽيٽمائيندا، پيا گسائيندا. هڪڙي تاريخ جي ڪم کي 3 ڏينهن لڳائيندس. سمجهو ٿا نه ڳالهه؟ مان جيستائين ڪو اشارو نه ڏيس تيستائين پڄندس ڪونه ڪم. گهڙيء ڏي پيو ڏسندو ته الائي ڪنهن مٿان پئي اچي. سمجهو ٿا نه ڳالهه؟ جي سائين. هو مون کي ٿو سمجهائي. ڪسي ڳالهه به هڪڙا ڪم جا ڀلا، ٻيا ڪم جا ڪوس. پر شام جو جڏهن مزدوري ملندي، جهڙا 500 ڀلي مزدور کي تهڙا ڍيلي. بلڪل سائين. جهڙا 500 هن کي تهڙا هن کي. پوء کڻي چوندو ته سڀاڻي مان توبهه ڪئي نه ٿي ڏيان. پر جيڪا مزدوري ڪئي ٿي انهي جي ته ساڳي ٿي مليس نه. بابا سائين چوندا آهن ته جيستائين الله پاڪ کي مخلص ٻانها ملن تيستائين اسان ڪوسن کان ئي ڪم وٺندو. سبحان الله سبحان الله سبحان الله. سمجهو نه جيستائين اهي ملن تيستائين اسان ڪوسن کان بسم الله. بسم الله. واه سائين سبحان الله. سڀ ڪجهه ڏئي فرمائي قل متاع الدنيا قليل محبوب چئو هي دنيا جو سامان جيڪو ڏنو جيڪو به ڏنو مانو اهو تمام ٿورڙو آ تمام ٿورڙو آ پر بندي جي ٿورڙي سامان کي جي گنج ٿي ويا. سبحان الله. اسان جي عبادت ائين ئي اٿو. جي ٻارڙو نه سليٽ تي يا بڪ تي ليڪا ڪڍندو آ. جي ها سائين. ٻارڙو لکڻ سکندو آ نه پوء ليڪا ڪڍندو آ. سمجهه ۾ ڪجهه ئي ڪونه ايندو آ ته به ابو ڇا چوندو واه واه تو ته ڪمال ڪري ڇڏيا. واه جو لکيو اٿئي. ها سائين اها آهي ڳالهه. اڃا توجهه ڪجانء. ماء سيکاريندي آ پنهنجي ٻچي کي لکڻ. پيء پنهنجي ٻچي کي لکڻ سيکاريندو آهي. قلم ڏيندس هٿ ۾ وري پنهنجو هٿ مٿان رکندس. پنهنجو هٿ مٿان رکندس. بڪ ڏيندس هيٺ ته لک يا سليٽ ڏيندس لک. لک پٽ الف انب بي بدڪ بي ٻڪري. هاڻي لکندي ماء آ. لکندو پيء آ. اکر لکيائين الف انب. ماء ڇا چوندس واهه سبحان الله. تو سبحان الله اکر لکيا آهن. لکيا ماء. سمجهو ٿا نه ڳالهه. توفيق ان رب ڏني ان ٽوٽي ڦوٽي عبادت جي، جيئن ماء پنهنجي ٻچي کان اهي ڦڏا سڏا لفظ ڏسي ڪري شابس ڏيندي آ، قبول ڪندي آ، الله پاڪ ائين توهان ۽ اسان کان به ٽوٽي ڦوٽي عبادت قبول ڪري ڇڏي. سبحان الله سبحان الله. سبحان توجه ڪجي هاڻي ڪيئن ٿو وڌائيس. فرمائين، يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا. سبحان الله. ڏاڍيان چئو نه سبحان الله. سبحان الله. فرمائين، اي ايمان وارؤ! اي ايمان وارؤ! ذڪر ڪيو ذڪر الله جو تمام گهڻو ذڪر. هاڻي تون ۽ اسان ڇا ذڪر ڪندا سائين سدا؟ اسان جي ذڪر جي صورت حال اها آهي، ڇا چوندا آهيون؟ سائين مون کي ڪڏهن ڪڏهن ننڊ ڪانه ايندي آهي، پوء تسبيح کڻي الله الله ڪندو آهيان پوء ننڊ اچي ويندي آهي. ٻن تسبيحن کان پوء ننڊ جو ٽڪاء. ذڪر اسان جو اهو آهي. پر ڇا ٿو چوي؟ فرمائي ملائڪو منهنجو ٻانهو جڏهن زبان سان چوي هڪ دفعو چوي الله الله پاڪ فرمايو ملائڪو لکجوس ته هن 700 دفعا چيو. سبحان الله الله. ٿورڙو عمل به گنجو آهي. ٿورڙو عمل به تنهنجو گنجا. واه سائين. رمضان ٻين کي به مليو پر ماهه رمضان جيئن هن امت کي مليو ڪنهن کي مليو؟ ڏاڍا چئو نه سبحان الله. سبحان الله. واه سائين. واه. رمضان مبارڪ جي اچڻ سان پهريون ئي پهريون قرب ۽ ڪرم هن امت تي شيطان ملعون کي گرفتار ڪرائي ڇڏيائين. اهو وڏو انعام آهي رب جو. هاڻي ڳالهه سمجهه. سلطان آهن. حديث پڙهيم پير ذوالفقار نقشبندي لکيو. سبحان الله. سبحان. هڪڙي دفعي شيطان گم ٿي ويو. شيطان گم ٿي ويو. اچي پوئتان شيطلوء جي پريشان ٿيا ته هي اسان رو ڏاڏو ويو ڪاڏي. ڪنڊ ڪڙڇ هيڏانهن هوڏانهن ڳولهي وڃي هٿ ڪيس. حديث ۾. ڏسو وچ سمنڊ ۾ تڏو وڇايو، اڇي چادر مٿان وجهي اوڇنگارون ڏئي پيو روئي. ٻرڙو ڍو. هي شيطڻو وڃي پهتس ڏاڏا خير ته آهي ڇا ڳالهه آ؟ ڇورا ڪهڙا ٿا حال پڇو. بس مري وياسين. وڏا سور ڏاڏا نيٺ ٻڌاء ڇا ٿيو آ؟ ڪو هڪڙو ڀٽ هجي ته ٻڌايو. هي وڏا ڦاڙ ٿيل آهن اسان کي. دعوت ئي آهي. ته آخر ٿيو ڇا آهي؟ جي مسلمانن جي نبي محمد صلي الله عليه وسلم. جي مٿان هڪڙو قرآن مجيد نازل ٿيو آ، ان قرآن ۾ هڪڙي سورت نازل ٿي آ، جنهن جون آيتون 7، ان سورت جو نالو سورت فاتح، ان سورت جي نزول سان رب ڪريم وعدو ڪيو آ، رب ڪريم وعدو ڪيو آ ته جيڪو به منهنجي محبوب جو امتي هن سورت کي ياد ڪندو، الله پاڪ ان کي ضرور به ضرور جنت عطا فرمائيندو. سبحان الله. ڪم لهي ويا اسان جا، هاڻي اها ننڍڙي سورت سڀ ڪو ياد ڪندو. ها سائين سمجهي ويو. ٻيو پير ذوالفقار نقشبندي لکيو. جيڪڏهن الله پاڪ کي هن امت کي عذاب ڪرڻو هجي ها، امت محمديء کي عذاب ڪرڻو هجي ها ته الله پاڪ سورت الحمد به نه ڏئي ها، رمضان مبارڪ به نه ڏئي ها. رمضان مبارڪ ڏنو ئي ان جي لاء ته بخشش ٿئي، بخشش ٿئي. واه سائين الله توجه ڪجي. شيطان گرفتار ڪري. ڪڏهن ڪڏهن ماڻهو وڙهندا اٿو، ماڻهو ٻه ڄڻا وڙهندا آهن، پوء ان کي ڇڏائڻ وارن ۾ قسم اٿو ٻه. ڇڏائڻ وارن ۾ قسم هوندا آهن ٻه. هڪڙا دل جي سچائيء سان ڇڏائيندا اٿن، هڪڙي کي ايڏانهن گيلي ويندا ته هڪڙي کي هيڏي گيلي ويندا. ٻيا وري ڪجهه کوٽا. انهن ٻنهي جيڪي وڙهن ٿا، انهن مان هڪڙي سان ڪجهه دل نه هوندس، ٻئي سان دل هوندس. پوء جنهن سان دل نه ٿس، ڪا تڪليف مليل اٿس، رڙيون به ڪندو، بهانو به ڪندو ته اڙي ڇڏيو ڙي بابا ڇڏيو. وڃي ٻانهون جهليندس پويان. مينهن اهو ته ڇڏايان ٿو. هن کي وري اشارو ڪندو ته ٻه ٽي وهائي ڇڏيس. باهه ڪڍي ڇڏيس. هي به سمجهي ٿو نه. باهه پليس. هيڏانهن جنت جا دروازا کولي ڇڏيائين، جهنم جا دروازا بند ڪرائي ڇڏيائين، الله اڪبر رحمتن جا دروازا کولي ڇڏيائين، نيڪين جا خزانا کولي ڇڏيائين، هتان دشمن کي به ٻڌائي ڇڏيائين. هاڻي ڏائڻ کي ڪيتري تڪليف هوندي؟ ها ڪيتري تڪليف هوندس؟ هن کي ٻڌائي وري منڊي عام ڪري ڇڏي. رحمت عام ڪري ڇڏي، بخشش عام ڪري ڇڏي. واه سبحان روزو اهڙي عبادت آ جو بس انهي کان پوء دنگ. هاڻي ڳالهه سمجهي. رب ڪريم فرمايو، زينوا بخلق الله ايمان وارؤ! پنهنجو پاڻ کي الله جي اخلاقن سان سينگاريون، ڇو ته اسان الله جا خليفا. انسان الله جو، ڳالهائي ٿورو، انسان الله جو ۽ الله جا اسان خليفا. هاڻي الله ته ڇا ٿو فرمائي؟ جيئن مان رحم ڪندڙ هان تون به رحم وارو ٿي وڃ. جيئن مان ستار هان تون به ستار ٿي وڃ. جيئن مان بخشڻهار هان تون به بخشڻهار ٿي وڃ. الله اڪبر جيئن مان ڪريم هان تون به ڪريم ٿي وڃ. مون رب ڪريم جي صفت آ ته مان رب ڪريم کائڻ پيئڻ کان پاڪ هان. تون اها صفت پاڻ ۾ پيدا ڪر. تون به کائڻ پيئڻ کان پاڪ ٿي. هاڻي ڇا ٿو عجيب عجيب لفظ، توجه ڪجو۔ فرمائي يا ايها الذين آمنوا ڪتب عليڪم الصيام۔ سبحان الله۔ اي ايمان وارؤ۔ هاڻي هيڏي سمجهي ڏس، اي ايمان معنيٰ او منهنجا چئيدار ٻانهو، او منهنجا فرمانبردارو، او منهنجا پنهنجو، چئو نه سبحان الله۔ رب پنهنجن کي ٿو چوي، پراون کي نه، فرمانبردارن کي ٿو چئي، چئيدارن کي ٿو چوي۔ ڪم چئبو انهيء کي انهيء کي جنهن ۾ اميد هجي۔ سمجهو ٿا نه ڳالهه؟ جنهن ۾ اميد هجي ڪم انهيء کي چئبو، جنهن ۾ اميد ناهي۔ همراهه پيو پني، گهٽيء ۾ پيو پني ته ڪنهن چيس اڙي اتي پئي ٿو پني۔ اوطاق ۾ وڏيرو برا بنڊ پئي ٿو برا وئي هڪڙي ئي ڌڪ ۾ ڪن چٻي وڃي سسئي۔ هي ويو ڏٺائين ته وڏيرو ٽنگ ٽنگ تي چاڙهيو، چپ سجايو، مٽو ڀڳ ويٺو آ. ائين در کان ديدار ڪري موٽي آيو. ڏي خبر، ونڊ وتيس. چي بابا جنهن جي چهري ۾ مرڪ جي سکا ڪانهي اهو ڪهڙا وٽ ان جو ديدار ئي گنجو آ۔ ديدار ئي گنجو آ۔ سمجهو ٿا نه ڳالهه؟ معنيٰ جيڪو آهي ئي نافرمان توکي ڪهڙو چئبو؟ ڪم به چئبو فرمانبردار کي نه۔ بيشڪ بيشڪ۔ مسلمانؤ رب اسان کي ٿو چوي۔ سبحان سبحان رب روزو ڇا آهي؟ اهو آهي ڇا؟ فرمائي ٽن شين کان رڪجي پئجانء، ماني نه کائجانء، پاڻي نه پيجانء، گهر واريء جي ويجهو نه وڃجانء. اهي ٽئي شيون انسان جي زندگيء جو محور آهن. زندگيء جو دائرو انهن ٽن شين ۾ ٿو اچي. لوچئون، لوڙيئون، ڪمايئون، ساٽئون صرف انهن جي لاء ته کاڌو ڀلو هجي، پيئڻ ڀلو هجي، زال ڀلي آهي جا ڊڪون ڊوڙون انهن جي لاء، پريشان انهن جي لاء، پر الله پاڪ منع به انهن ٽنهي شين کان ٿو ڪري. وڏي ڳالهه، وڏي ڳالهه. اهي ٽئي شيون نه ويجهو نه وڃ. هن سدوري وجهيو جي منهنجا رب، ڇڏيوس. تنهنجو حڪم ڇڏيوس۔ رب ڪريم جي رحمت کي جوش اچي ويو۔ رب ڪريم جي رحمت کي جوش اچي ويو۔ الله پاڪ پهريون ئي پهريون روزائت جي لاء انعام رکيو۔ الله پاڪ فرمايو، روزائت جي وات جي بوء مون رب ڪريم وٽ مشڪ کان وڌيڪ آهي۔ مشڪ کان وڌيڪ۔ ڳالهه سمجهو۔ استاد هو هڪڙو شيخ سعدي رحمة الله بابو سائين ٻڌايو ته شيخ سعدي رحمة الله عليه لکيو آهي ته هڪڙي استاد جي ٿي پئي محبت هڪڙي شاگرد سان. ڪڏهن ڪڏهن نيڪ صالح شاگرد هوندا آهن انهن سان محبت ٿي پوندي آهي. شاگرد به سمجهي ويو ته استاد کي مون سان محبت آهي. سمجهي ويندو مان. استاد کي چيائين استاد سائين مان سمجهان ٿو ته توهان جي مون سان محبت آهي. هڪڙو قرب ڪجو. چئو پٽ۔ استاد چيو مون ۾ نه ڪا عيب، ڪا برائي ڪا اهڙي ڪا غلطي سلطي ڏسي، ڪمي ڪوتاهي ڏسي ته مهرباني ڪري مون کي ٻڌاء. استاد محبت ۾ وتل چي پٽ تنهنجا عيب به اهو چي ته پٽ اهو ڪم اچي ٻين تي رک، تنهنجا عيب به اسان کي سهڻا ٿا لڳن. وات جي بوء تو ۽ اسان کي ڪانه ٿي وڻي. رب ٿو فرمائي ته منهنجي هن ٻانهي جي وات جي بوء به مشڪ کان وڌيڪ آهي. سبحان الله سبحان الله. عيب به چڱا اٿس. عيب به چڱا اٿس. سمجهو ٿا نه ڳالهه؟ جي ها جي. جنهن سان محبت هوندي آ ان جي هر ادا. توجه ڪجو. ٻار سان امڙ جي محبت هوندي آ. ٻار سان امڙ جي ڳالهائي ٿورو محبت هوندي آ. پوء ٻارڙو رڳو ڳڀڙو مانيء جو کائيندو، امڙ جي خوشيء جي حد نه هوندي. جڳ جهان کي ٻڌائيندي، ماشاءالله چوٿڙو مانيء جو کائي ٿو وڃي. هاڻي جي ماشاءالله اڌ گلاس جو کير به پي ٿو وڃي. معنيٰ جيترو ٻار کائيندو، ايترو امڙ خوش ٿيندي. هاڻي ٻچو کائي ٿو. مقصد ته ڇو ٿي خوش ٿئي؟ محبت. روزائت سان به رب کي محبت انتها. توجه ڪجي. فرمائي ان الله وملائڪته يصلون علي المتطهرين. سبحان الله. يار ڪاڏيان نه چيو سبحان الله. سبحان الله. فرمائي بيشڪ الله ۽ ان جا ملائڪ بيشڪ الله ان جا ملائڪ صلات ٿا موڪلن سحري ڪرڻ واري جي. سبحان الله. سحري ۾ ڇا ڪندا هئا؟ سحري ۾ ڇا ڪندا هئا؟ کائيندا هئا، پيئندا هئا، تيار ٿيندا هئا. کائي ماني ٿو خوش الله حسين. سبحان الله. مڙا روز آهي ته کائڻ به وڻي ٿو، روز آهي ته سمهي ته به وڻي، روز آهي ته گهمي ته به وڻي، روز آهي ته جي هر ادا رب کي وڻي پئي. سبحان الله. ڏاڍيان چئو نه سبحان الله. سبحان الله. مائي پئي اچي رستي سان، هڪڙو ٻارڙو هجيس ڪلهي تي، هڪڙي ڀيري چيچ ۾ ويٺو پئي اچي. ننڍڙا ٻار. هڪڙي مائيء پڇيس، ادي، جيڪو ڪلهي تي اٿئي، اهو ڇا ٿئي؟ جيڪو چيچ ۾ ٿئي، اهو ڇا ٿئي؟ جي ڀيڻ، جيڪو ڪلهي تي آ، اهو آ منهنجي پهاڄ جو پٽ. ڇا؟ پهاڄ جو پٽ آ. جيڪو چيچ ۾ آ، اهو منهنجو پنهنجو ٻچڙو آ، جنهن کي پنڌ ڪرائيندي ٿي اچان. هن مائيء چيو، واهه، سبحان الله! هي عجيب جان، پهاڄ جي پٽ سان ايتري محبت، جو ان کي ڪلهي تي کنيو پئي ٿي اچي، پنهنجي کي وري پنڌ ڪرائي پئي اچي. اهڙي محبت اسان ڪاٿي ڪانه ڏٺي آهي. هوء ڇا ٿي چئيس، نه ڀيڻ نه، محبت محبت ڪانهي ڪا، هن چنڊي ڇوري جو مون کي هلڻ ڪونه ٿو وڻي، پنهنجي جو هلڻ ٿو وڻي. سبحان الله. سمجهو ٿا ڳالهه؟ روز آهي ته جو کائڻ به وڻي پيو. سبحان الله. واه سائين. الله اڪبر. روز آهي ته اسان رب جا ليکا ئي پيا آهيون. الله اڪبر. توجه ڪجو. روز آهي ته روزو رکيو رب ڪريم. ٽوٽيون ساري جهان جون بدلائي ڇڏيون، زمانو ڦيرائي ڇڏيائين، تبديلي آڻي ڇڏيائين. حديث ۾ ايندو آ، جڏهن رمضان مبارڪ جو چنڊ ڏسندو آ، الله پاڪ رحمت جا دروازا کولي ڇڏيندو آ، عرش عظيم جا کڻندڙ ملائڪ، عرش عظيم جا کڻندڙ ملائڪ يعني مقرب ملائڪ، جيڪي چوويهه ئي ڪلاڪ رب ڪريم جي ذات سان گڏ آهن، الله پاڪ انهن ملائڪن کي فرمائيندو آ، ملائڪو! 11 مهينا توهان مون رب ڪريم جي عبادت ۾ گذاريا، الله پاڪ جي آڏو توهان تلاوت توهان ذڪر اذڪار ۾ عبادت ۾ گذاريا، هن مهيني ۾ توهان تي اها ڊيوٽي ڪانهي ڪا، هاڻي مون رب ڪريم جو ذڪر ختم، تعريف ختم، عبادت ختم، هاڻي هي مهينو رمضان مبارڪ جو آيو آ، هن ساري مهيني ۾ توهان مون رب ڪريم کان منهنجي روزائت ٻانهن جي دعائن تي آمين چوندا وڃو. سبحان الله. روزو روزو جيڪو آهي اهو تقويٰ جي انتها آهي. نماز ۾ به ڏيکاء، حج ۾ ڏيکاء، زڪوات ۾ ڏيکاء، خير خيرات ۾ ڏيکاء، جهاد ۾ ڏيکاء، تلاوت ۾ ڏيکاء، ذڪر ۾ ڏيکاء. هن موسم ۾ لک واري موسم ۾ جهڙا چپ روزا آهن تهڙا خشڪ تهڙا بي روزا. سمجهو ٿا نه خبر ڪنهن ۾ ته روزو ڪٿي آهي. رب ٿو ڄاڻي. تقويٰ ٿو سيکاري روزو تقويٰ. او گرڙي ڪندو نه گرڙي. هاڻي ڏسيس ڪيري ڪونه پر اڌ اندر اڌ ٻاهر ڀلا ڪڍي. رب ڏسي ٿو. روزي ۾ رب ڪريم جي جيترا حضوري ٿي اچي اها نماز ۾ نه ٿي اچي. تصور هر وقت رب مونکي ڏسي. او پڇڙي ٿورڙو ذرڙو ڪيڏي مهل ڪيڏي مهل گهوڙيء ڪندي هلي ويندو آ، هو آڪ ڏئي به ڪڍندو. سمجهو ٿا نه ڳالهه؟ روزو تقويٰ آهي. اسان جي پاسي ڏي هوندو هو ڏاڏو عثمان، عثمان حجم، 80 سال جو ڪراڙو، زندگي ۾ روزو نه رکي. هڪڙي دفعي ڇورا اچي لڳس نوجوان ڀلا يارا ڪو هڪڙو ته روزو رک، ڀلا مرڻو اٿئي ڪو هڪڙو روزي جي ڪري ڀلا جنت ۾ وڃ. ساوڙي هجي سخت وري هيٺون مٿيون ڏئي سلام هيڪ ڳالهه ٻڌي هيٺون مٿيون ڏئي هن کي روزو رکائي. روزو سائين زندگي ۾ پهريون عمر 80 سال روزو رکي ٻيپهري ٿي مڙس جا تارا ڳايا جنهن تي ڪاوڙيو ويٺو هجي لٽ ڪيو ويٺو هجي. سري گهر وڃي وري ٻاهر اچي وري وڃي ٻاهر اچي وٽي ٽيپهري ٿي مڙس ڏئي بيٺو. سج ڏي نهاري ٽيپهريء جو سج ڏي نهاري اڃا اها سجڙي بيٺي آ لهي نٿي ته روزو ڇڏيو. ڀلا جيڪڏهن پاڻي پي ڇڏي ها ته ڪير پڇيس؟ ها سائين پاڻي پي ڇڏي ها ته ڪير پڇيس؟ روزو تقويٰ ٿو سگهي. روزو رکيائين تڪليف ڏنائينس، چوندو با سڀاڻي توبهه ڪئيسين پر هن سان ته نڀايان. سڀاڻي کڻي توبهه ڪئيسين پر هن سان ته نڀايو. بيوفائي نه ڪر. الله توجه ڪري. سمنڊ ۾ مڇين جي ڊوٽي بدلائي 11 مهينا مون رب ڪريم جو رزق کائي مون رب ڪريم جي عبادت ۾ گذاريو، ذڪر ۾ گذاريو، تعريف ۾ گذاريو، ليڪن هي رمضان مبارڪ جو مهينو اچي ويو، الله پاڪ ڊوٽيون تبديل ڪري ڇڏيون. الله اڪبر. پاڻي وجهان درود شريف پڙهو. اللهم صل علي محمد وعلي آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سائين فرمايو، جنهن شخص رمضان جو روزو نه رکي، سڄي زندگي روزو رکي ته به رمضان جي روزي جي برابر ڳالهائي ٿو. رمضان جي روزي جي برابر ناهي. هاڻي ڳالهه سمجھ. ڇو بابا وقت وقت کي سلام. جي ها سائين بلڪل. گهڙي گهڙيء کي سلام. هاڻي اڪثريت مان سمجهان ٿو کوسا ويٺا آهن. تقريبن ائين آهي. ٻيون ذاتيون به آهن. ٻي به ذاتيون آهن پر ائين ٿو چوان توهان سڀني کي موڪل ٿو ڏيانو ۽ سڀ توهان سڀ وڃو وڃي حج ڪري اچو. ٿيندو هن مهل حج؟ حضرت موسى جي ڳالهه ڳالهائي ٿو. حج جو به وقت آهي نه. سمجهو ٿا نه حج جو به پر هاڻي هڪڙي توهان سان رعايت ٿو ڪيان. هن مهل يڪو جلسي ۾ ويٺا هو ٿڪي پيا آهيو. جنهن مهل وڃو هتان فجر جي نماز پڙهي پوء هليا وڃو. ٿيندي فجر جي نماز؟ هن مهل فجر جي نماز ٿيندي؟ ابا وقت ڪونهي نه. وقت وقت کي سلام آهي گهڙيء گهڙيء کي سلام آهي. هاڻي ڳالهه سمجهه. ڳالهه ٻڌو، هن ڳوٺ جو نالو ڇا آهي؟ حاجي حسين کوسي جا مسلمان ڳالهه ٻڌو. سڀاڻي منهنجي پٽن جي آ شادي. هتان جيڪي به هتي ويٺا آهيو توهان سڀني کي دعوت آهي، اچجو. اهو مڙئي ڀوڳ ٿو ڪرايان متان وري هليا اچو. شادي وادي ڪاڏي ڪانهي، مثال ٿو ڏيانو. سمجهي ويو ڳالهه. هاڻي سڀ آيا. صدام علي چيو ته مان ٻٽن ڏينهن کان پوء ٿو وڃان. هاڻي آيو ٻٽن ڏينهن کان پوء. هاڻي سائين ڇيلا ڪورا، سان ڪوليٽرا، 15 دڳيون لارا، شاناڻا هڻا، ٽيبلون هڻا، ڪرسيون لڳاء، ڪنائتون لڳاء. هن اڪيلي جي لاء ڪندس؟ نه سائين. هن جي لاء ڪندس؟ نه سائين. گوبي پالڪ آڏو رکندومانس، ملا ته کائي پاهه ٿو ڏئي جاچن. اها آهي ڳالهه؟ آهي سائين. ڇو؟ اهو وقت هيو. جي سائين وقت هيو ته مان ڪيو. اهو موسم هئي. رمضان المبارڪ نيڪين جي ڪمائڻ جي موسم آهي. بيشڪ سبحان الله. پوء جيتري ڪرين پوء پوء. هن مهل هن مهل. الله. سمجهو ٿا نه ڳالهه؟ پوء ته پوء هن مهل اچ. الله الله توجه ڪجي. ايتري نيڪي ايترو ثواب عام ڪري ڇڏيائين. سائين جن فرمايو، روزائت کي روزي جو ثواب ته ملي پيو. روزائت کي روزي جو ثواب ته ملي پيو. حتيٰ ڪه حديث ۾ ايندو آ، جنهن روزائت کي صرف روزو ڇوڙايو، الله پاڪ ان کي به روزي جيترو ثواب عطا فرمايو. صحابي عرض ڪيو، الله سائين، الله جا رسول، اسان وٽ ته ايترو کاڌو ئي ڪونهي ڪو روزو ڇوڙايون. سائين ڪو ضروري ڪونهي ڪو ڍؤ ڪرايو. پاڻيء جي ڍڪ سان، لسيء جي ڍڪ سان، هڪڙي کارڪ جي ڳڙيء سان ڪنهن کي روزو ڇوڙايو، توهان کي به ثواب ايترو ملندو. سبحان الله. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعري تڪبير. فرمائي، من صام رمضان ايمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه فرمائي، جنهن شخص روزو رکيو رمضان جو ايمان ۽ يقين سان، ايمان ۽ يقين سان، الله پاڪ فرمائيندو آ ان جي زندگيء جي گناهن کي بخشي ڇڏيندس. هاڻي توجه ڪجو، هي توجه ڪجو. صدام اتي چي ته زندگيء جا گناهه بخشيندومانس. اتي اهو ڪونه چي ته نيڪيون ڪيتريون ڏيندومانس. نيڪيون نه ٻڌائي. نيڪيون نه ٻڌائين، رڳو چيائين ته زندگيء جا گناهه بخشيندومانس. نيڪي ڇا چيائين؟ فرمائين، الصوم لي وانا اجزي به، روزو منهنجي لاء آهي، ان روزي جو بدلو مان خود خدا پاڻ پاڪ ڏيندس. سبحان الله. حضرت سائين ٻير وارا سائين وڏا سائين عبدالڪريم رحمة الله عليه رحمة واسعه انهن جي تقرير مان پاڻ ٻڌو تقرير مان پاڻ ٻڌو سائين فرمايو ته ٻن ڳالهين جو الله پاڪ هڪڙي جو ثواب مقرر ڪرڻ ڪونه ڪيو آهي نه ٻڌايو آهي ٻيو ڇوري بازيء جو گناهه نه ٻڌايو سائين روزي جو ثواب الله سائين نه ٻڌايو ڪيترو ڏيندو مانء ڇوري بازيء جو گناهه نه ٻڌايو سائين ڪيترو ڇا جي ڪري ڇا جي ڪري روزي جو ثواب نه ٻڌائين ڇو؟ حضرت سائين جن فرمائن پيا الله پاڪ روزائت کي ايترو ثواب ڏيندو ايترو ثواب ڏيندو ايترو ثواب ڏيندو جو رب ڪريم وٽ انگ اکر ئي ڪونه اچي واپس. سبحان الله. ايڪا، ڏهاڪا، سو، هزار، 10,000، لک، 10 لک، ڪروڙ، 10 ڪروڙ، ارب، کرب، ڪاٿي ته کٽي. ها سائين، ڪاٿي ته کٽي. رب ڪريم فرمائي مون وٽ انگ اکر ئي ڪونه آهي ثواب روزي جو ثواب مان پئسا. ڇو؟ روزائت الله سان محبت جي انتها ڪري ڇڏي، الله پاڪ به ڏيڻ ۾ انتها ڪري ڇڏي. سبحان الله. سائين سلام ٻڌجي. ڇوري بازي جي سزا نه ٻڌائي. ايترو گناهه آ، ايترو گناهه آ، ايترو گناهه آ جو الله پاڪ وٽ انگ اکر ئي ڪونه آ جو معاف ڪري. حديث پڙهي، حديث پڙهي. حضرت عمر سائين جي زماني ۾ هڪ نوجوان رضي الله تعالٰي هڪ نوجوان قتل ڪيو. ان کي وٺي پيا وڃن قتل ڪرڻ جي لاء قصاص جي لاء. اوچتو حضرت علي سائين جي نظر پئي. چي علي وارو ڪر بچا بچا مان ناحق آهيان. حضرت علي سائين کان پڇيو ڇا ڳالهه ڇو ٿا وٺي وڃو؟ جي قتل ڪيو اٿم. حضرت علي سائين فرمايو ته قتل ڪيو؟ جي ڪيو. قتل به ڪيو ٿي آهين ناحق. قتل به تو ڪيو ٿي چيائين آهين ناحق. جي هنن مان جان ڇڏائي منهنجي ڪيس جي تحقيق ٿي. قتل مان ڪيو آهي پر هنن مان جان ڇڏائي نه توکي ٻڌايان. علي سائين مان جان ڇڏائي. حضرت عمر سائين کي چيائين هن جي تحقيق مون کي ڏي ته مان ٿو ڏيان. حضرت علي سائين فرمايس ڏي خبر تو قتل ڪيو آهي؟ چيس قتل ڪيو. ڇو ڪيو؟ چيس مسئلو هي ته ان جو مان هيس نوڪر، غلام، هي منهنجو آقا هو، سردار هو. هي مون سان هڪڙي گندي حرڪت ڪرڻ پيو چاهي. مان ڏاڍو جهليومانس پر مڙيو نه. نيٺ هن بدمعاشي ڪئي. غيرت ۾ اچي ماري ڇڏيو. علي سائين فرمايو تو وٽ شاهد ڪو آهي؟ هيء تو حرڪت ڪئي. شاهد ڪو. علي جا فيصلا فيصلا. شڪ. حضرت علي سائين جا فيصلا فيصلا. هڪڙي ڇوڪري کي وٺي پيا وڃن حد قذف جي هڻ، ڪوڙ جي حد هڻ. علي سائين مليو واٽ تي، چي علي وارو ڪر بچا، مون سان ظلم ٿو ٿئي. چي ڳالهه ڇا آهي؟ چيو پريان ڏسي ٿو اها مائي جيڪا بيٺي آهي مائي. چي ها اها منهنجي ماء آهي. پر هن مهل چئي ٿي ته هي منهنجو پٽ ئي ڪونهي. پر باسي ڪانه ٿي، مڃي ڪانه ٿي، آهي منهنجي ماء. علي سائين فرمايو ته تو وٽ ڪو شاهد آهي؟ چيس شاهد ڪونهي ڪو، مان ننڍڙو هيس منهنجو پيء وفات ڪري ويو، منهنجي ماء ئي آهي. مائي کي سڏ ڪيو، تون هن جي ماء؟ مائي ڇا ٿي چوي؟ علي مان شادي ئي ڪانهي ڪا ڪئي ته هي پٽ ڪاڏانهن؟ مان شادي ناهي ڪئي ته پٽ ڪاڏانهن آيو؟ هيتري ٻڌجانء. حضرت علي سائين مائيء کي چيو تو وٽ شاهد آهي ڪو؟ آهي. ڪهڙو؟ هي منهنجو ڀاء آهي. سڏ ڪر. ڏي خبر هي ڇوڪرو هن جو آهي. چيسين اسان پنهنجي ڀيڻ جي شادي ڪانه ڪئي ڪرائي ته هي ڄائو ڪڏهن؟ حضرت علي سائين چيو هاڻ ڳالهه ٻڌو نه اڇي پني تي مونکي لکي ڏيو ته جيڪو مان فيصلو ڪندس توهان کي قبول لکي اسان قبول. حضرت علي سائين هن جڏهن لکي ڏنو ته علي سائين مائيء کي هٿ هنيو هتان هٿ وڌي هن مرد کي هتان مرد جو هٿ وٺي مائيء جي هٿ سان ملائي. هي ڳالهه ٻڌ. هاڻي هن نوجوان ڇوڪري جو نڪاح توسان مان 500 درهمن جي عيوض ڪيان ٿو. ته مائيء رڙ ڪئي، چي علي ظلم، ماء جو نڪاح پٽ سان. الله سائين جو هتي اچ نه. هاڻي ڳالهه ڪر. هاڻي ڳالهه ڪر. چيسين صحيح ٿي پٽ آ مون. پر منهنجي ڀائرن مون کي برغلايو ته باس جا هن جي هن جي ملڪيت تي قبضو. علي علي فيصلا علي ڪر. واه سائين علي علي توجه ڪجي. حضرت علي سائين ننڍڙو هيو رسول الله صلي الله عليه وسلم سان گڏ ويٺو هو. ٻيا صحابي ويٺا هيا کارڪون پيا کائن. وري سڀئي صحابي وڏڙا يا سائين جن به کارڪ کائي ڳڙي وري حضرت علي سائين جي پاسي رکندا پيا وڃن. ڳڙي وري حضرت علي سائين پيا گٺلي جڏهن کائي کارڪون پوريون ٿيون ته رسول الله صلي الله عليه وسلم فرمايس هل علي ايترو کائيندين؟ حضرت علي سائين ڇا ٿو چئي؟ سائين شڪر آ جو مان کائي ۽ ڪڪڙيون ڪڍيون تهان ته ڪڪڙين سميت کائي ويو. سبحان الله. ته حضرت علي سائين هن کان پڇيو ته اهو ڪڏهن ماريو اٿئي؟ اڄ ماريو. حضرت علي سائين چيو ته هن کي توهان 3 ڏينهن جيل ۾ وجهو. 3 ڏينهن جيل ۾ وڌائونس. 3 ڏينهن کان پوء جيل وٺي اچوس. آيو. چي مون کي هلي قبر ڏيکاريو جنهن ۾ اهو دفن ٿيل آ، ميت جيڪو مريو آ، اهو قبر ڏيکاريو. چي هيء قبر آ. ان کي کوٽيوس. توجه ڪجو، اهم ڳالهه ٿو ڪيان. ان کي کوٽيو. جڏهن قبر کوٽيون ته ڏسون ته لاش قبر ۾ آهي. حضرت علي سائين وڃي حضرت عمر سائين کي چيو ته هن کي آزاد ڪر، هي بي ڏوهي. چي ڇا جي ڪري؟ چي الله جي رسول جي حديث. چي ڪهڙي حديث؟ الله جي رسول فرمايو ته جيترو جيڪو ماڻهو يا لواطت ڪري ٿو يا ڇوري بازي ڪري ٿو ان کان توبه تائب نه ٿئي، ڪاٿي به مري الله پاڪ ان جو جنازو کڻي حضرت لوط عليه السلام جي قبر سان جاتي عذاب. عزيزو! هي رمضان مبارڪ جو مهينو گهڙي گهڙي هڪ سيڪنڊ سيڪنڊ نيڪين جي سيزن، نيڪين جي سيزن. رسول الله صلي الله عليه وسلم هن مهيني ۾ شعبان ۾ تياري ڪندا هئا رمضان جي. رمضان شريف جي تياري ڪندا هئا. تياري ڪرڻ سنت اٿو. مثلاً گهر ۾ ڪاٺيون نه آهن. پوء اڳي ئي ڪري اچو جي رمضان ۾ اسان کي عبادت ڪرڻ ۾ رڪڻو نه پوي. اٽو پيرائڻو آ، اڳي ئي پيرائجو. ڪو اهڙو سامان آ، جيڪو وٺڻو هوندو آ، اهو وٺي اچو. جي عبادت ۾ ڪو رڪون اسان کي نه پوي. فرمائين. قد ازلکم شهر عظيم فرمايو البت تحقيق توهان وٽ تمام وڏي عظمت وارو مهينو اچڻ وارو آ، وڏي ڇانو وارو مهينو اچڻ وارو آ، وڏي رحمت وارو مهينو اچڻ وارو آ. الله اڪبر قد ازلکم شهر عظيم توهان وٽ رحمت وارو، برڪت وارو، شان ۽ شوڪت وارو مهينو اچڻ وارو آ. هاڻي ڳالهه سمجهه. عظيم. اهو سدا اهڙي جاء تي ڳالهائبو آهي جاتي انتها هجي. عظمت جي به انتها ته ڏوهه جي به انتها. جاتي عظيم لفظ اچي. فرمائي، ان الشرڪ لظلم عظيم فرمائي، بيشڪ شرڪ تمام وڏي ۾ وڏو ظلم آهي. معنيٰ هاڻي انهيء کان وڌيڪ ڪو ظلم آهي؟ هوڏانهن فرمائي، انک لعليٰ خلق عظيم فرمائي، محبوب! بيشڪ تمام تون وڏي خلق عظيم جو مالڪ آهين. يعني محبوب کان پوء خلق آهي ئي ڪونه. اتي انتها آهي. پير ذوالفقار خلق عظيم جي هڪڙي جهلڪ لکي. واه! لکيو ته ابو جهل هڪڙي دفعي بيمار پيو. ابو جهل بيمار پيو. پنهنجي سنگت کي گهرائي. پنهنجا يار دوست گهرائي. هن کي ڇا ٿو چوي؟ جي مان بيمار پيو آهيان. مان بيمار پيو آهيان. مون کي پڪ آهي ته مسلمانن جو نبي محمد مون کان بچڻ. يار سبحان الله نڪي توهان به مون وانگر ٿڪي ني پيا. سائين اچي ويو آهي، سائين غلام ياسين اچي ويو آهي. بس ٻه ٽي منٽ رڳو نڀايو ته مان به تقرير پورو ٿو ڪيان. ڳالهه سمجهي. ڇا چيائين ته مون کان مسلمانن جو نبي محمد صلي الله عليه وسلم پڇڻ ايندو. بدمعاش ڪيترو آ؟ سائين فرمايو ته هن امت جو جيڪڏهن فرعون ڏسڻو اٿو ته ابو جهل ڏسو. ايڏو ظالم، ايڏو ظالم آ، ايڏو ئي دشمني ان جي دل ۾ ڀريل آ ته به پڪ اٿس ته محبوب پڇڻ ايندو. اڄ اسان کان ڀاء، ڀاء پڇڻ لاء تيار ڪونهي. پٽ پيء کان پڇڻ لاء تيار ڪونهي. پٽ ماء کان پڇڻ لاء تيار ڪونهي. نفرتون ايتريون آهن. ابو جهل ڇا چيو پنهنجي سنگت کي ڳالهه ٻڌو ٽڪ سوچيندم واهه اهو مون کان پڇڻ ايندو. گهر جي دروازي جي ٻاهران مان وڏي کڏ کوٽرائي ان ۾ ٺڪر وڌا اٿم، ڀتر وڌا اٿم، پاڻي وڌو اٿمانس، ڪنڊا وڌا اٿمانس، مٿان ڪک ڏئي ڇڏ، خبر ئي ڪانه پوندس. جيئن ايندو کوهه ۾ ڪري پوندو، سڀني جي جان ڇٽي پوندي. محبوب ٿا اچن پڇڻ، هو وري نيت جو پليت ايترو ڪندي. نيت وري پليت ايتري ڪندي. رب ڪريم محبوبن ڪريمن کي وحي جي ذريعي سان ٻڌايو، محبوب! تون ته هن ظالم کان پڇڻ پيو وڃين، انهن ظالم تنهنجي لاء هيئن کڏ کوٽي رکي اٿئي. هن جي سوچ اها آهي. تنهنجي لاء کڏ کوٽي رکي. ليڪن ان جي باوجود به منهنجا محبوب ڪريم ابوجهل کان پڇڻ آيا. سائين پاسلو وٺي، پاسلو وٺي پڇي هليا. پڇي وري هليا. هاڻي هي عقل جو انڌو چوت اٿيو ٻاهر. جيئن جو آيو تنھن چوت کي ڳالھه ئي وسري وئي ته مان ڪو کڏ کوٽي آ ڌو وڃي کڏ ۾. جهڙي ڪرڻي، تهڙي ڀرڻي، جهڙي نيت، تهڙي مراد. ڪريو. هاڻي سي اچي نڪتا، ٻاهر ڪڍئونس، هڻ هڻان، رڙيون دانهون هي هو نڪتو. روئي ڪري رڙيون ڪري چيائين يارؤ! وارو ڪيو مسلمان جي نبي محمد کي وٺي اچو جيستائين اهو نه ايندو والله تيستائين مان ٻاهر ڪونه نڪرندس شايد متان هتي موت نه اچي وڃي. ڊوڙندا محبوبن ڪريم جي خدمت ۾ اچي پهتا. الله اڪبر! جڏهن اتي جو پهتا محبوب ڪريم آيا. کوهه جي پڳ جي مٿان بيهي ڪري فرمايو، چاچا ابو جهل، اڄ ته هيء دنيا جي ڪڍ آ، پر جيڪڏهن دل جو تنهنجو تان پاڪائي هجي، توجه هجئي، دل چاهئي، اڄ ته هيء کڏ اهي، پر چاهين ته توکي جهنم جي کڏ مان به ٻاهر ڪڍي سگهان. الله عزيزو رمضان مبارڪ جو ڀلارو مهينو اچي پيو گهڙي گهڙي نيڪي جي دعا جي گهڙي گهڙي آخري ڳالهه ڪري وڃان ته هن رمضان مبارڪ ۾ دعائون تمام گهڻيون گهڻيون دعا جي قبوليت جي لاء شرط آ دعا جي قبوليت لاء شرط آ ته سڀ کان پهريان ئي پهريان دعا ۾ انهن ماڻهن کي ياد ڪرڻو آ جنهن سان دل نه ٿي لڳي. جنهن سان دل ۾ نفرت آ، دشمني آ، پهريان ئي پهريان ياد انهن کي ڪرڻو آ. جڏهن توهان دشمن کي دعا ۾ ياد ڪندؤ، پوء اسان ۽ توهان جي دل پاڪ ٿي ويندي، جيڪا دعا گهرندو دعا قبول ٿيندي. مون جيڪو ڪجهه چيو، الله پاڪ.